هذا لعيونك، انا نحبك، ها؟ ولا احبك. عبودي. پدا ایشی کہ مرچی دم اتکگا مارا مرچی چار۔ ادریس چی ہے؟ چی بیگیں؟ مئے ٹورسٹ گائیڈ را ماشاءاللہ مرے داو۔ کستیں ارباب حکیم جان۔ دروت گلیں چاروکاں، مرچی کستیں دیریں مدتی ءَ پد نوکیں ولاگے ءَ گوں ننگ فلم اسٹوڈیو ءَ ساڑیاں۔ مرچی انشاءاللہ ما ارادہ کتا سہب سریں یک رندی پدا ما دبئی ءَ ارادہ کتا، امید کنی مئے سفر وش بی انشاءاللہ۔ ہاں، یہ حاکم کجا روگا ہے؟ ہاں، دبئی، دبئی ٹائم۔ ہاں بھائی۔ منی اتکیں سوارا سر بیتگیں، ما سہبی محلو در اتکیں۔ کمو ادریس گوشنگیں۔ چائے چلیمی چیں وا۔ ادریس گوشی نی من دم برتا، دا ناشتہ ای کنیں، انشاءاللہ ادریس پشتا نندی گڑا ڈرائیونگ استاد وت کا۔ الحمدللہ ما دا کراسنگ پوائنٹ سر بوتگیں، امیگریشن دپا اوشتاتگیں فی الحال۔ چہ وڑا بھی کستیں منی اربابیں واجہ حمودیں۔ ما الحمدللہ وش سلامتی کستیں کراسنگ پوائنٹ پار کو۔ نی ما امارات انٹر بوتگیں۔ دیم پہ کستیں شہر نیمگا روگائیں چاراں بے۔ فائنلی ما سر بیتیں اجمانا۔ ہاں، شوف، شوف۔ شوف زد، شوف۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ادریس۔ اجمان روگا راستی۔ ابھی ما ایئرپورٹ کے راستے میں۔ سلام سنگتاں جی، ما فائنلی چہ سر بیتیں برج خلیفہ ءَ۔ اے مئے کستیں ارباب حکیم جان۔ چون حکیم گڑا دبئی؟ برابر، برابر، ہاں۔ دبئی ءَ یعنی کائے ہر جاگہ روے نہ روے، بلے ادا لازم بیا فوٹو ءَ بکش۔ ہمیشہ بھائی، ابوت۔ ایشی سنگتاں چہ گوں گپ ات، مگو اے لہتے مردم اش ہر جاگہ برے دنیا ءَ، مطلب، ہما ہمے بٹن کونچ دیما فوٹو کشاں، یکی ہمشہ۔ اے ہمشہ ابوتی مردماں دیتگاں دا۔ ابوت سلام دے۔ سلام ابوت۔ سلام عبود، هذا لعيونك، انا نحبك، ها؟ ولا احبك. عبودي. سلام علیکم۔ ایشی مئے کستیں مرچیگیں ٹورسٹ گائیڈر یونس۔ اے مئے ڈرائیور، اے مئے ارباب ہیں۔ وہ کستیں یہ برج خلیفہ ہیں۔ ادریس۔ ها حبي، كيف الحال؟ الحمدللہ، كيف الأمور؟ خوش برابر۔ الصحة؟ كيف دبي؟ تو ادا مارا پتریں تھا دراگ را زانے نا؟ ہاں، زانے۔ ادا دبئی ما 20 سال ادا نشتگ، زانے؟ اگر ما ادا دو سئے رند آتکگاں، اے سنگتانی گوما ما دراگا مصیبتی در آتکگاں۔ کئے نہیں یہ؟ نام بگے کہیں؟ نام نگر شہر نہیں، ما دو سئے رند ما دبئی مولا ہر ٹیم پترتگیں دراگا مصیبتی در آتکگیں۔ مرچی اڑ نبی نہ تو گونے۔ خیر چاریں پدا باریں گڈ سرا ویڈیو اپنے طرح بھی۔ ادریس ڈانس۔ پشتان چشمہ رش ءَ گندگا ئے، باز رش ءَ مرچی۔ پیسرا ما یک دو رند اتکا بلے اے وڑا رش نہ بیتا۔ مرچی چوناہا فرائیڈے ہمے رش نا؟ ہاں۔ فرائیڈے واجہ ادریس گوشی پدا آپ بھی چست بیگانے۔ ادا ہمیشہ ولایت چوک ہستیں، 18 سال پورا بنی شمار گاڑی بدیے، لائسنس کشیں، واجہ نی ترین گاڑی لوٹی۔ موستنگی لوٹ گئی نا۔ موستنگی پٹ کے واجہ۔ شنکہ ادا کستے ہمیں ایکسیڈنٹ گاڑیاں چہ امریکہ کام ادا بولی لگی شانی نا۔ ادا درو پشتا نشتگاں بولی گئی پائیں۔ سلام، صحب وش بات۔ ادا شکست سنگت میں گاڑی شودگاں۔ ادا خلیجانی مسئلہ ایشن کہ ادا یک کتی جند چل بی بی، یک کتی گاڑی چل بی بی۔ ادا ترا پولیس چی کن پائن کنا۔ ادا صاف صفائی خیال مردم باز دارا۔ یکی چلی بچ کوڑا۔ مئے کرا یکی چلی ہے، بیشی ملنگی بزرگی، بلے ادا چو نہ، ادا صاف صفائی باز خیال دارن گاڑیانی گا کہ جندے گا۔ مسقط جازے تو بگوشتن بار، مسقط جازے تو بگوشتن بار، شارجہ کایام تئی دیما، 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 شارجہ کایام تئی دیما۔ دارگ شی واجی پوٹو درائگا نہ مرچی۔ مارا آورتگی ادا 200 پوٹو مکاشتگ، شون پوٹو شہر درائگا نہ مرچی، شی پورا ما زنڈاں۔ یہ مئے ارباب ہیں شیخ صاحب، کیا حال ہیں؟ مئے ٹورسٹ گائیڈ را ماشاءاللہ مرے ادا ہو۔ یہ مئے ٹورسٹ گائیڈ رہے۔ ادا امارات مردم بغیر لوکیشن امارات نہ ترن، بلے ادریس ماشاءاللہ انچو پہتو میں دراہیں دیارا مارا آورتی بغیر لوکیشن آوی۔ مسجد من، نماز کو؟ نماز کو؟ الحمدللہ رب العالمین۔ نماز کو سنگتاں، ارباب حکیم انگو نماز ہیں۔ یہ جاگہ اشن کہ جمیرہ بیچ۔ یہ پارکنگ ہم وتی گاڑی گوشتاریں تے زانا یہ پارکنگ مسیت ملا ہے گئے۔ 1000 درہم سے جرمانہ تھا گاڑی گوشتاریں۔ یہ اسپاٹ ہمارا اوشتگی ہے، کمو بلاگ کنگی ہے، بلے شنکہ ما فی پارکنگ لا۔ اوئے سردار۔ سردار کی ویڈیو کم، سردار ویڈیو ہی کش بیچار کے۔ ہاں ادریس۔ مر جاگہ نہ دا نا۔ آ جاگہ چیا مر جاگہ نیستا؟ شاطئ جمیرہ۔ شاطئ جمیرہ مر جاگہ نہ رست۔ پارکنگ نیست، ما شت کو نہ بیت نا۔ چنا اودا وا الاؤ نہیں دگراں بلے۔ ڈنی مردم الاؤ نہیں، بلے مارا مردم دا کارا مارا اشتے چنا غریب مریبا نہ لن تو پترگا۔ انچو؟ ہاں، فہتا اوڈی کتنا۔ مئے مردمے ہمودا کارے نا، سیکورٹی ہمارا اشتے۔ پشت مئے گا میٹرو میں رہو گے۔ میٹرو کدی سوار میں؟ باندا؟ باندا میٹرو انشاءاللہ سوار میں۔ Keep watching. فی الحال ما روگا دکانا، چیزی زیریں وریں۔ باز وش انجوائمنٹ۔ پشک نظیر احسان؟ اے، پشک۔ پشک نظیر ہم فی الحال۔ باز وش برحال سفری میں یہ چکرے۔ باز انجوائمنٹ کو درائیں جاگہ ہرچی تو ظاہر بھی نہ کرتا۔ ہرچی جاگہ کہ مر چارگی کہ الحمدللہ ما چارتا۔ پدا ایشی کہ ما ہرچی دا ما اتکگا مارا مرچی چارمی روچے نا؟ چارمی روچے ما ترگا ما ادا۔ مطلب امارات مردم ترگ نہ گندن درو ڈنی مردم ٹورسٹ گیشتر۔ ادھر ما اتکگیں چیزے زیریں فی الحال وریں ادریس گوشنگا گئے۔ گوشن بوتے۔ چی زیرے؟ تو من آرتا تو چون گوشن کو تو ما۔ بزرگ دست گران کنے۔ بزی، بزی۔ بزی، چی در ما غریب ہیں۔ امارات غریب نہ آں، تی علما بزی۔ ٹھیک سے۔ ادریس بگو کجا جائیں؟ عربی ہم اپنے۔ قرية العالمية۔ Global village. شو۔ انی ما ٹکٹ ٹکٹ انٹر بھی تو کا پتہ شمارا شو کنائیں۔ Keep watching. سیدھا پترگائیں ما۔ Thank you. كيف؟ ٹائم بالو ماشاءاللہ شوق شوق نشتے تو ویڈیو کنگایا۔ بھائی ملک بالو بے سر بحالان درو اشنو وابا۔ مارا ایشی کہ چوناہا مارا بیگاہ آئیگی گا، بلے بیگاہ شما زانے امارات ٹریفک حالا صحیح ہے، کراچی ءَ گانتریں۔ نی ما 5 ساعت شپا ہمشہ اتکگیں the time ساکیں 8 بجے بھی قریب، 8 بجے ما سر بیتیں۔ باز وشی جائی زیبائیں۔ ما گوشتہ کورما میرجان رش۔ ادا ما اتکگیں کورما ہچ مردم چیز نہ بیتا۔ اے مردم نشتہ لائیو آرٹ اسکیچنگ بھی ہے۔ اے مردمانی۔ ماشاءاللہ، لیاری برابر ہے۔ لیاری۔ لیاری ما ترگا تے شے۔ او پان توک نہیں، چاری، چاری، صاف ہیں۔ جہلا پیش دیا۔ او، ہچ توک نہیں شم چاری۔ پان توک نہ گندگا ہے، کچرا صاف۔